امروز 15 مارت است و این هم برنامه اخباری آزادی. سلام و خوش آمدید بینندگان عزیز. نخست می‌بینیم که کدام موضوعها رو همکاران ما به بررسی گرفتند. الکساندر سیومین برای قتل هویدو 24 سال زندانی شد. پدرش گفت با حکم راضی نیست و مبارزه‌اش را ادامه می‌دهد. من از این حکم راضی نیستم. 24 سال دیگر من میخوام که حکم ابد بگیره. اسیران اوکراینی لحظه‌های دهشتباری را از زمان نگهداریشان در اسارت نظامیان روسیه قصه می‌کنند. مرا به زمین پرتافته لطوکوب کردند. همیشه داد و فریاد مردان و زنان شکنجه شده می اومد. و همچنین گزارش داریم درباره آنکه چگونه بحث همسایه زنها در نویه واسه یکی از آنها را در پیشروی زندان قرار داده است. شایدام بردم، شایدام سر کرد. گفت ندارو، آتش درش سر کرد. گفت نداروی. دادگاه ولایت مسکو الکساندر سیومین را با گناه تجاوز و قتل دختر 5 ساله توجیک هویدو تیلوزاده به 24 سال زندان محکوم کرد. حکم روز 15 مارت اعلان شد. پدرش عبدالسلام سعیدов بر رادیو آزادی گفت حکم این جنایتکار سبک است و او باید جزای سخت‌تر بگیرد. من از این حکم راضی نیستم. 24 سال دیگر من میخوام که حکم ابد بگیره. البته از این حکم راضی نیستم. شکایت میبرم. عبدالسلام سعیدов همچنین بر رادیو آزادی گفت که شرکت در محاکمه قاتل دخترش برای او بسیار دردناک و سخت است. البته خیلی سنگین است. نمیخوام دیگر همین سیتواسیون در سر ملت توجیه بیاره. بختیار جمعیف حامی حقوق مهاجران توجیکی در محاکمه حضور داشت. بر رادیو آزادی نقل کرد الکساندر سیومین هنگام مصاحبه با خبرنگاران روس خود را بیگناه نامیده است. سیومین پس از حکم دادگاه چیزی نگفت و دادگاه تنها از او پرسان شد که همش فهمه است. او فقط گفت که فهمه است. لیکن پیش از دادگاه ژورنالیستان روس با سیومین سوال کردند که برای چی وحشیانه شما با یک کودک نابالغ رفتار کردید. او در این جواب گفت من این کار را نکردم برای چی که اگر میکردم قریب 5 سال این حکم دوام نمیداد. تجاوز جنسی و قتل هویدو تیلوزاده در روز 22 ایول سال 2018 در نزد خانه‌شان در شهر سرپوخوه یکی از پرونده‌های پرسر و صدا در روسیه است. این فاجعه مهاجران توجیک و جامعه روسیه را تکان داد و جانب تاجیکستان با ارسال نوت از مقامات روسیه تحقیق منصفانه قضیه را خواست. محاکمه الکساندر سیومین تقریبا 5 سال ادامه کرد و کشال یافتن مرافعه چند دفعه نزدیکان هویدو را ناامید کرده بود. بحث دو همسایه زن در نویه واسه درباره یک مسئله نوچیز با حکم سخت دادگاه نسبت به یکی از آنها انجام یافته است. حالا جانب محکوم شده که مادر فرزند نابالغ است تلاش دارد به زینه‌های بالایی شکایت نماید. در عکس حال کودکش چند سال به پرستار میماند. محمود جان رحمتزاده با طرفهای بحث صحبت کرده این گزارش را فرستاد. دادگاه این زن را به 5 سال زندان محکوم کرد ولی اجرای حکم تا 8 ساله شدن این کودک واگذار شده است. شمشاد حالا 7 ساله است. پس سال 2024 ممکن مادرش شرافت سلیمووا با جرم اوباشی حبس شود. اما شرافت و خانواده‌اش این حکم را قبول ندارد. این از 3 январ دا суд бридан اینا و سوتی نه کلوب دادم گفتم که نه خیلی چی مینایسنی دادم گفتم که خانه بینی شما کمی فهمین با رفتم شایدام بردم شایدام از سر کرد. بحث شرافت با همسایه‌اش سال گذشته رخ داده بود. در این بحث وی بالا توکوبی همسایه گناهکار شد که از آن وقت تا حال رد میکند. حالا برادر شرافت پرونده سازی و حکم دادگاه را نادرست می‌حسابد. اما در دادگاه منطقه کلوب ادعای برادر شرافت را نپذیرفتند. عزت‌الله تبرزاده رئیس دادگاه منطقه کلوب گفت که پرونده عادلانه و از روی قانون دیده شده است. نزدیکان شرافت چنین نمی‌حسابند. من می خطای می ارگان در آن اثبات میکنم که در بیانات اول همین زنک نوشتگی که دستخط که مرا سلیم و آرزوجان با تیغ زد اپا شرافت تیغ را داشت. کامل چنین شاهدی داد در همین بیانات متفتیشات پیشکی که ما پشتم گرداندگی بود و
дар дасти шарофат орзу ягон чиз набуд. салимовҳо мегӯянд ки сухани шоҳидон дар баёноту додгоҳ чанд намуд буд. аммо хонаводаи ҷабрдида гуфт ки сокинон чизеро диданд, ҳамонро дар додгоҳ гуфтанд. ҷанги ду ҳамсоя дар пайи даромадани говҳои хоҷаев ба хонаи Салимова сар зада буд. Саидаҳмад Хоҷаев ҳамсари Камолби Олимова гуфт, Шарофат ҳамсари ӯро зада захмӣ карда буд. Ба гуфтаи Хоҷаев, аз ҳамин сабаб онҳо аз болои Шарофат шикоят бурданд. ҳоло хонаводаи Шарофат Салимова аз болои ҳукми додгоҳ ба зинаҳои болоӣ шикоят бурдааст. агар зинаҳои болоии додгоҳ ҳукмро тағйир надиҳад, соли оянда дар 8-солагии писараш Шарофат ҳабс хоҳад шуд. он гоҳ писари ягонааш танҳо хоҳад монд. аз ин рӯ Шарофат Салимова мегӯяд ки барои исбот кардани бегуноҳиаш тамоми талошро хоҳад кард. шумо барномаи ахбори радиои озодиро тамошо доред. ду зани украинӣ баъди табодули зиндониҳо таҷрибаи талхи худро дар асорати русҳо нақл карданд. Людмила Ҳусейнова, як корманди ихтиёрӣ, ва Анна Олсен, табиби ҳарбӣ, дар минтақаҳои таҳти назорати русҳои Украина зиндонӣ буданд. баъди раҳоӣ ба Амрико кӯчиданд ва аз он ҷо акнун талош доранд ба маҳбусони дигар ёрӣ расонанд. гузориши Садои Амрикоро дар ин бора ҳамкорам Хиромон Бахозода тақдим мекунад. аз замони ба хоки Украина ҳуҷум кардани Русия дар маҷмӯъ 2000 сарбоз ва сокини мулкии Украин бо боздоштшудаҳои рус табдил карда шуданд. ду зани украин ки яке корманди ихтиёрӣ ва дигари табиби ҳарбист ба Амрико кӯчида саргузаштҳои худро нақл карданд. аз 6 субҳ то 10 шом нишастан ё хобидан иҷоза набуд. бояд қадам мезадам ё меистодам. як дафъа сахт монда шудам. пеш аз соати 10 рафта каме дар рӯи ҷогаҳ дароз кашидам. маро ба замин партофта латукуб карданд. ҳамеша доду фарёди мардону занони шиканҷашуда меомад. Людмила Ҳусейнова соли 2019 дар вилояти Донецк баъди шикояти сокинон барои тарафдориаш аз Украина боздошт шуд. 3 соли дигар дар як боздоштгоҳи Донецк ҳамроҳ бо ҷинояткорҳо нигаҳдорӣ мешуд. ман назди занони ношиносе мехобидам. яке касали сил дошт, дигаре ҳам бемор буд. дар замин шикофие буд ки бо як пора латта пӯшонда буданд. ин ҳоҷатхона буд. ҳамин шикофӣ ҷои обозӣ ва зарфшӯӣ ҳам буд. октябри соли 2022 Ҳусейноваро бо зиндониҳои зан иваз карданд. апрели соли 2022 табиби ҳарбӣ Анна Олсен дар Мариупол тахминан 1000 маҷрӯҳро нигоҳубин мекард. вақте бригадаи ӯ таслим шуд, чандин моҳ дар зиндони Оленивка дар минтақаи ишғолшудаи Украинӣ ва баъдан дар зиндонҳои Таганрог, Курск ва Белгороди Русия буд. Найгірше було в Таганрозі. Таганрог бадтарин ҷой буд. он ҷо мо бо фишори азими равонию ҷисмонӣ рӯбарӯ шудем. фишор ва шиканҷа. русия чандин бор талаби расидагӣ ба шикоятҳо аз шиканҷаву бадрафторӣ бо зиндониҳо ё эътирофи ҷиноятҳои ҷангӣ ё шиканҷаро рад кардааст. Москав инро хабарҳои дурӯғ меномад. вале Анна Олсен мегӯяд ҳолатҳои фаровони вайрон шудани эъломияи Женева дар бораи муомила бо асирони ҷангиро шоҳид шудааст, мисли шиканҷа, адами ёрии тиббӣ, бадрафтории ҷисмонӣ ё маҳрум кардан аз хӯрок. ҳоло Анна ва Людмила мехоҳанд як ҷараёни ҳуқуқии байналмилалиро ба кор андозанд, то ки украиниҳои мулкиро аз асорати русҳо озод кунад. эъломияи Женева имкони табдили зиндониҳои низомиро пешбинӣ мекунад, аммо барои ғайринизомиён чунин муқаррароте нест. дар сурати эҷоди як механизми қонунӣ ҷони мардону занони зиёде аз асорат наҷот дода мешавад. он ҷо зиндониҳое ҳастанд ки 2 ё 4 ё 5 сол, баъзеҳо аз шурӯъи ишғолгариҳои русҳо нигаҳдорӣ мешаванд. мақомоти Украин мегӯянд то поёни соли гузашта 3400 украин ки 40% ғайринизомӣ мебошанд дар асорати русҳо буданд.
бармегардем ба тоҷикистон. Дар шаҳри душанбе китоби абдухалил холиқзода мудири бемористони ибни сино муаррифӣ шуд. ҳаводиси рӯзгори ман китоби ёддоштӣ аст, аммо равандҳои муҳими тоҷикистон дар 30 соли ахирро фаро мегирад. муаллиф аз вазъи соҳибкорӣ дар кишвар, рукуди фарҳангу маориф, иштибоҳот дар давраи COVID-19 нигаронӣ кардааст. ҷузъиёт дар гузориши Муллораҷаб Юсуфӣ ва Амир Исоев. مخاطبان کتاب حوادث روزگاری من برای بحث در اطراف آن جمع شدند. مؤرخان، نویسندگان و روزنامه‌نگاران، اکثر آنها از این کتاب که از سوی یک صاحبکار نوشته شده است استقبال کردند. به حیث مؤرخ میگویم که وقتی که ما تاریخ سیاسی و اقتصادی رو با هم مینویسیم یا فرهنگی، بیشتری همین جنبه‌های اقتصادی که در کتاب‌های تاریخی ما هستند ضعف دارند، به خاطر اینکه اونها بر اساس آماری هست نوشته شدن که نه راستیشون معلوم است نه نادرستیشون. و اینجا چون از بیهقی بسیار مثال زیبا میارن عبدالخلیل، هر چیزی که نوشتن مستند است، یعنی از دیده و از شنیده ها و از اون چیزی که ایشان تجربه کرده. کتاب حوادث روزگاری من قسمت دوم یادداشت‌های عبدالخلیل خالقزاده است. بخش اول خاطره‌های او با نام ماجرای رفته 5 سال پیش نشر شده بود. کتاب اول واقعه‌های جنگ شهروندی و بخش دومی آن که تازه نشر شد حوادث کشور را بعد امضای سازش صلح در بر می‌گیرد. در کتاب حوادث روزگاری من مؤلف از فضای صاحبکاری در کشور، فساد، پست شدن سطح فرهنگ و تعلیم نگرانی کرده است. در برابر توصیف‌های زیاد از این کتاب بعض انتقادهای هم در نشست صدا داد. زبانشم درست است، قوی است، لیکن بعضاً یک کلمه های عربی کارفرموده می شود به نظرم همه نمیفهمند. در نشست به محدود شدن آزادی ها در کشور هم اشاره شد. یک برد اساسی کتاب حوادث روزگاری من به نظر شرکتداران این بود که مؤلف با جسارت چند مشکل جامعه را آشکارا گفته است. همچون ژورنالیست تصور میکنم که برای نوشتن این کتاب برای مؤلف دو چیز لازم بود. فکر میکنم هم جسارت و هم دیپلمات بودن. جسارت برای ابراز فکر خویش و دیپلمات بودن برای دانستن حد تا چه حد چیز را گفتن ممکن است که عاقبتش بخیر باشد. کتاب حوادث روزگاری من بجز کریلی با حروف فارسی نیز نشر شده است. چاپ خاطرها در میان چهره‌های سیاسی و فرهنگی تاجیکستان در سالهای اخیر چندان معمول نیست. روشن نیست که دیگران تا کجا از این کار عبدالخلیل خالقزاده پیروی میکنند. ملارجب یوسفی، امیر اسایف، آزادی، دوشنبه. بینندگان عزیز، رادیو آزادی درباره کتاب حوادث روزگاری من با مؤلف صحبت اختصاصی انجام داده است که روزهای آینده پخش می شود. امسال ساکنان توجیکستان بخشیده به جشن نوروز پای هم 8 روز استراحت خواهند کرد. فدراسیون اتفاقهای کسبی مستقل کشور میگوید هفته نوی کاری از 27 مارس شروع خواهد شد. همکار ما نگاره فضل‌الدین در خیابان‌های دوشنبه از شهروندان پرسید که روزهای استراحتی خود را چگونه میگذرانند. یک هفته تعطیل نوروزی رو ما حتما به خانه‌های نزدیکان خود می‌رویم، به کتابخانه‌ها رفتن ممکن به خواندن کتاب‌ها مشغول شویم. باز یعنی باغ‌های و فراغتی زیاد هستند، می‌توانیم به آنجا رویم، به کتابخانه مشغول شویم. تعطیل نوروزی رو در کجا می‌گذرونید؟ در نویای فرخور. در آنجا بوزکشی می‌شود و گوشتینگیری می‌شود. مسابقه‌های فوتبال، والیبال می‌شود. نقشه دارم که در تعطیل تابستان و در تعطیل بهاران کتاب خانه کتاب‌های بدیهی با کارهای خانه مشغول شویم استورتا و پدر و مادر یاری رسانه. Ну, выйти куда-нибудь погулять с друзьями. У нас устраивают праздники во многих парках, например, Айни. Можем пойти туда с семьей, там прогуляться. چی آرزو و تمنیاتی نوروزی داره؟ در نوروز همه وقت خوشبختی، سلامتی رو می‌خواهیم. همه وقت وطن عزیزمون آباد، زیبا، همه آرزوها را داریم. بینندگان عزیز، به پایان اخبار آزادی رسیدیم. فردا شما را در برنامه منتظریم. خود را احتیاط کنید و خدا نگهدارت.